آید، گرهی دردمندان را کشاید. غزلخوان بلبل بسیار دیدم، ندیدم بلبل مثلت سرآید. آبروی اهل دل از خاک پای مادر است، آنچه دارند این جمیعت از دعای مادر است. هرچی در وصف بهشت فرمود قرآن کریم، صاحب قرآن بگفتا زیر پای مادر است. ای پسر در زندگی دان قدر و مقداری پدر، چون که روز میشوی محروم ز دیداری پدر. قرض فرزندی به جا آورد و بنما خدمتش، چون عصا شو تکیهگاه و یاور و یاری پدر. بود ضربه ضربه‌های زندگی پیرش نمود، گشته بین پر از خط آژنگ رخساری پدر. گرز پشتش به دوش خود باری زندگی، ای پسر در زندگی اصلا مشو باری پدر. واقعا این حرمت پدران بزرگوار و مادران مهربانی این هر دو خانواده بود که ما اینجا جمع آمدیم. من میخواستم پدران و مادران عزیز نوخانه‌داران را به نزد جگربندانشان دعوت نمایم. با قرض‌کوبی های صمیمانه شما والدان را پیشواز میگیرید. داماد ارجمند عروسی گرامی، بهشتی جاویدان خواهی؟ برو خدمت به مادر کن. ثواب دو جهان خواهی؟ برو خدمت به مادر کن. اگر شاه و گدا باشی و اگر مرد خدا باشی، برو خدمت به مادر کن. زیرا هم پدر و هم مادر بهر ما جان و جگر، به پدر و به مادر چون یتیمی در بدر. بعد رفتن از حیات چه لازم سنگ مرمر، خدمت کنه در حیات بهر پدر و مادر. صد جان و دل فدایی یک مدعای مادر، فتح و کشایش آرد دستی دعای مادر. بشنید گر صدایم دنیای سخت گشان، انگیزه شاید از الله های مادر. من یک نفس نباشم به یاد ذات قدسش، از سر سپردگانم جانم فدای مادر. از ثروت و ز شهرت گر بر فلک زنم سر، تعظیم میکنم باز در پیش پای модер. Когда я вижу на страницах одни и те же лишь слова, любви достойна только мама, мне как-то больно за отца. Он ведь не меньше маму любит, он также ждет тебя домой. Ему как маме точно важно, чтобы ребенок был здоров. Когда болеешь, он болеет тоже, хоть визуально он здоров. Душа отца не меньше маминой, хоть не выпускает с глаз он слез. Падар сарвар, падар рахбар, падар тақдир جنبان است. کاسه آب شوم نوشت پدر، جامعه شاه شوم پشت پدر. زهی چشمه که هرگز نم نمیگیرد، زهی مرده که در دل غم نمیگیرد. به هر یک خانه بود در جای باشد، خرسندی باشد، الها هیچ کس ماتم نگیرد. Мне мама все дала на свете, тепло и ласку и любовь. Всегда давала мне советы, когда не знала я нужных слов. Она
глаза на мир открыла и показала в жизни путь. Всегда так искренне любила и разгоняла горе и грусть. Когда я плакала, утешала, когда мне было тяжело, всегда ты нежно обнимала, я чувствовала твое тепло. Я счастлива, что ты есть, родная, ты лучше всех, цени всего. Мое ты счастье, дорогая, не нужно больше ничего. Когда есть мама, жизнь прекрасна, она ведь ангел на земле, она как лучик солнца ясный, она как в небе звезды все. Друзья, вы матерей цените, ведь рядом будет не всегда. Любите их и дорожите, не забывайте никогда. عزیزان والدان خود را دوست دارید. هم دوستانا با پدران و مادران قربانی نامی مادر